سائين شعر عرض ڪيو آ ته روشني چاند سي هوتي هي ستارون سو ڪي ليي محبت ايڪ سي هوتي هي هزارون ڪي ليي. واه سائين واه واه مهرباني لک سائين هاڻي قرب. مون کي فيصلو وٺي ڏيو مان توهان جو مشير به آهيان صلاحڪار به آهيان منهنجو فيصلو آهي اڄ منهنجو فيصلو ڪيو سائين. هاڻ الله لوڙائي ٿو نه هاڻي اسان کي ٽنڊ فيصلي ۾ اسان چيل ڀڳي اڄ پنهنجي ڳالهه پئي ٿي نه ڳچي ۾. سائين هاڻي هن مجري الله موالي وٽ ته آهي. فيصلو آهي نه. پهرين منهنجي ڳالهه ٻڌو ها مون کي ٺيڪ ته آهي ڳالهه ته ڳچي پئي نه هاڻي ته کڻي مان امين آهيان مان جيئن فيصلو کڻي ڪيان پر ڳالهه ته ڳچي پئي آهي نه. نه پر رئيس منهنجو ته ڏوهه ئي ڪونهي ڪو مون کي ڪانهن ڳالهه جي خبر به ناهي هروڀرو مون کي ڳيلرائي تو وٽ اچي پهچايو اٿس ته پڇي ٿو ته ڳالهه ڇا آهي توکي خبر ئي ڪونهي. مون کي ڪا خبر ناهي. اها ڪهڙي ڳالهه آهي پٽ هاڻي توکي ته رئيس خبر ئي هاڻي ڪونهي نه. فيصلو منهنجو ڪيو مان اڄڪلهه سکان ٿو راڳ استاد سفيدي خان کان پڪو راڳ ٿو سکان جيئن ئي مان اڃا راڳ شروع ٿو ڪيان اڌ رات جو يا صبح جو ساجهري ته هن جو ڪتو آهي هڪڙو ڪارو هن وانگر اهو ڀونڪڻ شروع ٿو ڪري ڇو؟ اهو ته اهو ته غلط ڳالهه آهي نه هاڻي هڪڙو شروع ٿو ڪري ته يا ته اڳي ڀونڪي يا ته بعد ۾ ڀونڪي نه. بابا منهنجو ان ۾ ڪهڙو ڏوهه ٿيو؟ ڪتو ڪتي کي ڏسي ڀونڪندو ان ۾ منهنجو ڏوهه ڀلا؟ ان ۾ منهنجو نالو ڪهڙي جاء تي آيو جو هروڀرو مون کي گهرايو اٿو؟ سائين مالڪ هي آهي نه ڪتي جو. اهو ته آهي نه ڪتو تنهنجو آهي نه ته هاڻي هڪڙي ڳالهه ٻڌ جيڪڏهن ڪتو ڀونڪندو ڪنهن کي چڪ وجهندو ته ظاهر آهي مالڪ جي ڌاريو ته تون آهي نه. ڌاريو ته تون آ نه. پنهنجي ڪتي کي سمجهائي نه سائين. ڪتو ڪهڙو تازي آ بلٽي آ. ڪتو تازي آ. هيڏو قد اٿس باقاعدي پري کان ڄڻ تون پاڻ بيٺو آهين. پر ڀونڪي ڇو ٿو سائين. ها معنيٰ وڏو قد اٿس نه رڇ سي وڇ ٿيندي آ. ڪتو سهڻو هوندو. ها. اڃا راڳ شروع مس ٿو ڪيان ا ته هوڏانهن ان جي ڀونڪ شروع ٿي وڃي. اها ڪٿون جي شرافت آ پاڙي ۾ ائين ٿيندو آ. اصل ۾ هيئن آ ڪنفيوزن ڇي ٿي پئي انهي حوالي سان تون ڪڏهن آ ٿلهو ته تو وڏو ڪتو آ ته ان اهو چوندو ڇا ته مان جو ڪو دوست ڪو ساٿي ڀونڪي ٿو. مون کي فيصلو وٺي ڏي مون کي حق حساب نه وٺي اهو ڏي. چڪر ڇا آهي سائين هاڻي هڪڙي ڳالهه ٻڌايو نه هاڻي مان امين مون کي معتبر ڪري ته وچ ۾ ويهاريو ويو آهي ڏس مان شيرا مون سان هميشه گڏ هوندو آ پوء مان طرف نه کڻندومانس. بس پوء هاڻي مهرباني اها ته آهي. اهو تنهنجو ڪتو ڀلا ان ٽائيم ۾ ڀونڪي ڇو ٿو يا اڳي ڀونڪي يا پوء ڀونڪي. مون ڪتي کي ڪونه چيو ته تون هروڀرو ڀونڪ، اها ڪتي جي مرضي آهي ڀونڪي يا نه ڀونڪي. توهان وڏا هو، چڱا مڙس هو، پنهنجي دماغ تي زور ڏئي اهو ڏسو ته. هاڻي هڪڙي ڳالهه ٻڌاء، هڪڙي ڳالهه ٻڌاء، مان سمجهون ڳالهه کي. نه پر ڇو ڀلا ڪتي کي سمجهائي ڇو نٿو؟ راڳ اڳ ۾ تون شروع ڪر ته اهو تون راڳ ڪري ڇڏ، اهو پوء ڀونڪي ٿو، اڳ ۾ ڀونڪي ٿو، تون راڳ شروع ٿو ڪرين. سائين هونء سڄو ڏينهن ڪونه ٿو ڀونڪي، سڄي رات ڪونه ٿو ڀونڪي. مان جيئن ئي راڳ شروع ٿو ڪيان ۽ ڀونڪڻ شروع ٿو ڪري، وري مان راڳ بند ٿو ڪيان ته ڀونڪڻ به بند ٿو ڪري. معنيٰ اڳ ۾ تون راڳ شروع ڪرين ٿو نه، پوء ته اڳرائي ته تنهنجي آ نه. منهنجي؟ پوء ته اڳرائي ته تون ٿو ڪرين. سڌي سنئين ڳالهه آ نه، اها ته ڪتي کي شڪايت ڪرڻ گهرجي. ها نه. ها، هي هروڀرو کٽ به ٿو ڪري. اها ته اڳ ۾ تون، تون ته، هو ته ڀونڪندو نه. رئيسا هاڻي مان تنهنجو صلاحڪار آهيان، مشير به رهيو آهيان، تون مون کي ئي ڏوهي ٿو ڪرين. نه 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 نه، اڳ ۾ تون مان تي چٽي وجهرايون آهن کڻي پنهنجي حوالي سان، الله توکي آندو آ ڦاسايو آ رب. ادا هاڻي ان ۾ حق جو فيصلو اهو آهي. حق جو اسان طرف ڪتي جو به طرف نه کڻجانء ۽ هن جو به طرف نه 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 اسان جي لاء جيئن هي آهي جيئن ڪتو آهي اسان ڪو فرق نه ڪنداسين. اڳرائي ڪنهن جي آهي؟ ڏسو نه اسان ڪنداسين حق جو فيصلو اسان جي لاء ٻئي هڪ جهڙا هئا اسان طرف نه کڻنداسين. هاڻي ڳالهه اها آهي ڪتو هن جو آهي اڳرائي تون ڪئي آهي اسان ۾ رواج آهي سڱ چٽي جو هاڻي تون هن کي سڱ چٽي ڀر ڏي. نه نه مون کي نه کپي. مان رڳو چوان ٿو ته کٽ رڳي نه ڪري پنهنجي منهن سان پيو وٺيس کٽ مان کي ڏجانء نه. او مالڪ آن بابا مان اهي تنهنجا ٿورا تون فيصلو ڇني اڳرائي ڪئي اٿس نه. ڇني ڇڏي فيصلو. اڳرائي ڪئي اٿس ته لوڙي نه. رئيس معنيٰ اسان راڳ نه ڪيون. نه بس تون اڳرائي ڪئي آ سڱ چٽي ڏي ته پوء تون مان کي ڏجانء. ٺيڪ آ فيصلو ٿي ويو. اهو ڪهڙو فيصلو بس اهو ٿي ويو ٿي ويو ٿي ويو.